معناك إذا حواية وجعل هاي عروت الإي ودا ولا عسى ولا ينفنتين. أنا المهم كلتوكي بورتو بركوان أنا هرت إيه حاسكي وافري إي واقع وإنت من ذلهن داد بضانا وحاقك لها قاعة إيرت قاعة إيرت ودنها بش قلبك بش ولا نحاكو قلب جبيل نحاكو قد عاي محاودناك كاغا دعاي محا دعاي ود داد شل إسقبي أو إسل الجوغو إسل النورة إسل فرح سنة با قلاف سواء دحقلي قلاف كل إلهي با حلي وإسكو سونا محامر كل قرع مسادي أو كو دعا dibka ku hayso qaraac inta la ku geystay muxuuyahay videogan ayaan dayac aniga garsiye ayaan dayac aniga garsiye videogan Mrs. Sodon dalqayga garsiye Mrs. Kala Daaf aniga garsiye ayaan bahdil aniga garsiye Mrs. Wala wala it's not easy anaga inta meel la soo furisto la soo jawaabay ka waran anaga inta meel la soo furisto la leedahay comment leh hadaan ahayn qacda idinka yeeshay maxay tahay anaga qacda idinka kana ku sheegay dhageysaa hadaba dhageyso qacad naga yeerto waxay tahay inta meel markaas oo fariista atrulaalyaalo waa la ximay ninkii way iga tagay half brick meel kasta ugu qora saan sameeyo sidoo waxay tir dhageysto dhageyso waxay sidoo kale tiru magate markaas markii aas xooga lagu soo dejiyo madax lagu soo qoyo anaga meel loo soo fariisan anaga loo soo jawaabay ka waran ya mise sadan dalqo balaayo sadan dalqo lagu qabo naayahe oo hin dambarto nuguma sareysid iyo waa dambe iyo wabaa dambe iyo meel soo fariisi iyo dhuqdhuq iyo noo ayaanito misis bahdilan misis sodon dalaaqo horta kaale bahdilka saa saa ku ogaa ma laga rabay maanta ninkeega da saa inta ku kala tagay saa ku kala maqnaa leena anoo uus buurano kaliya saa ay arki leedo xadir naagta way bahdilan tahay waa laga tagay inta uur lagu raray uur xalasho loo buuxa laga tagay maanta hadda reerkeega soo cishtay oo nolosheeda ah farxadeeda ah hoggaankeeda ah qabsaday oo nolosheeda dib u dhistayna waa bahdilanahay daawada asxaabta qaaliga ah maxaa ka cusub ayaa ninka iyo ninkeeda oo ramadaankii dhexdiisa dhammaadkiisa kala tagay buuq badan ka dhex taagnaay ayaa ninka waatay ooyin iyo barartiiq ay haysay ee dhahaysay ninka way furay hooyadiisa ay ugu wadatay hooyadiis waxay dhahday uurka aan leedahay wicil waaye iyo balaabala ay dhahaysay akhiira way isku soo laabteen maasha allah horey aa la dhahay nin iyo naag colna ma ahan nabadna ma ahan musalsalkan ayaa ninka iyo ninkeeda markuu bilaabanayay dadka saddexeeya ka ahaa horey aa ugu sheegay waxaan dhahay musalsalkan qofkii saddexeeya ka ah aa ku dhex dhumaayo beerna ma ahayn ayaa ninka iyo ninkeeda isku soo laabteen ebelba waxay ahayd ayaa ninka naag ninkeeda jecel oo ninkeeda u baahan oo ninkeeda rabta oo hooyadiis ka aadsaday kasoo daahay oo ninka ku walacday naag ninka ku walacday oo ka tegayna waxa waaye miirna ma laha waxa waaye jini qabow miir qabow ma fahmin oo mana fiyoo mana waalno ya ma fahamteen marka asxaabta qaaliga dadka saddexeed ka ahaa aa ku dhex dhumay soomaalida waxay yaqaaniin qiira nuuc aljaban ya barartiiq oo waxay yaqaaniin khayaaliya ya ayaa u fiirsanin oo qabku markuu soo calaacala ama soo ooyo waxa waaye ee u kacayaan qiira min aljaban ehe isku ridayaan waxa waaye reer kumintu ku dhiig leh maxaa kaasu ahay waxay rabaan bas hadalka afka kusoo baxay waxa waaye faraha cuncunaaye fasaxlay rabaan in loo sii waxyaas in loo sheego loo fasaxay rabaan meel kasta ninka lagu arko waxaa loo qoray haaf birik haaf birik haaf birik haaf birikdiisay ka dhex arkeen naagta ninkii haaf birik hala dhoodhahaysa way soo ceshatay ayaa niito dantaada ogow ceeb ma ahan dantaada ogow ceeb ma ahan nin waxaa la yidhi ka tanaasul ama u tanaasul يعني والمعنى من وحالة إلى أما أصبر أما كصبر ناكتان دمت هذا ويدك أختي هاي يعني إذا ناك نين كذا جعل أو يعني ولا عكسي جعلاتي أو نك حيس أخبط أو نك ربط أو خبط جاي أو حناكسن أو خرابسن هاد هراي وأشياء هذا وأشياء مرك ناكتاس عمل مرك سواء هذا شو حلو بهي هاي ee ayada ku kacsantahay oo waxay rabtay sheegays in maskaxda loo dejiyo in lagu sii kiciyo oo waxay ayada sheegta la qaata maba ahayn babataatan ya alcamuum ninkeeda way soo ceshatay ayaa niinta waxay tiray ninkeega iyo aniga waa soo naqsanay shalay ba ima furin aniga xanaaqay aniga is-oysiiyay jacaylka iyo walaci cunuga caloosha ku jira waxa waaye walaci yaa ah ka waalay ya walaciyo ahaa oo igu waalaayay waxay aamusiyaa ka sii waayay ninkiiya towday ee xiistay marka ha soo laabtay dartiisa intaas ku sameynaysay wareefanimo isku dirmo jacal
فضيت كاكا بتموفته وحواي والا فضاد والا كعي والا بود ايانيت والا حمي ايانيت الانكسار صوي ايانيت تساسي بالاخيرا بالنهاية نينك يا دوي سوي عشتوي ايانيت ضمت الى ايدنك اختها ضمت الى اوو عيب معها ناقتا نينك يا دو صاف اوو مقنع لها او يعني سداس او اوو تيجي اوو مقنع لها يا سداس بكالة تيجي لاين بالله عليكم صومالي قبلنا يضعور لهالمالين المالين خف حد دارسي لها مجرى مجيرو يا أورك هدو سومينا خف دلسين لها ما يجيرو ما يجيرو عنو قيدا مركب لشي خف حفايق عانو وقل لها ما يجيرو وامي هدى أبضت وحاواي مركب دروف تكتن بضي سلايك إذن سو قل لها وقوين لها إلا خفا أوين الوح إذن كما خالا سومالا خفا أوين أو على علم أو باهيديس إي دروف ديس أدوك نن لقوة أوانين وحمسيان يا مركي سوفر يسبيع دهنا نيك إبوري ورا ليهاي وحاقو دولا مهيستا وحاقونا مهيستا عنو قحفايا مهيستا عنو قعانا مهيستا إليف مصاب بشي أهل هل أبحلو طوري لها أو لا أصد إشان إشان سنتي صدن سنتي إيه ما فهمتين أو هل دولار رمين على طوري لها كي أبو بغتو إلهي وحو مصاخة لهل يباح وطور لها أما هل جانيو ما فهمت على طور لها ناكتن بنتها دي أختها ويدنك أخلي بنتها ما رموت كايدن قبتها يا ماشي يا رب مسيح ده إذا خبصت أي رمود إذا نخطت ماشي يا رب تيدن جيدس نك أنت أبوك عسنا بحيدن ترى نها هاف برخ نك مرك سؤال نخطت أنا بحيدن ترى محا إذا أنت قال أي والله بلا أبال خاضي كسرت أي نيت نعت كلي أقع عن وتعوى ضدك مسيح ده سيدي أبوك خبط سوا مالنا يعني مسيح ده قعنا نهاي ماذا حا قعنا نهاي قلب ده خعنا نهاي نبرة في ليس نحن نملها نهاي خارج أكويس ده تقعد كير لغمان حال نهاي تفكيره هاي هذا هو قع يدين كييري نن إينا إسقبي يا أو إسربي أو إسجعلا يا عاكلة تنين ما أنت لو إسكسالة تنين محا إذن كالا يالبا أيا نيتا بحيسو أوغاتي نن كيد مسوع إشتي هاقي إنها يدي حوال نن قروح بضانات هاي نن لداك كرمتي دا إسكو لكسنا إسكو خبسنا مركا نن قروح ناخ لو مدايا لأنها نن يهو تو حواي أنا غا كوديو نعمل دهاي مركا أوغاتي نن كالا ترتيب إسو إشتي دايا حمونا هاي ناكتي داني هو جعلا هاي مقبورين ولا عاكة تنبديه هدا كوري جوغانا ميله شينا إسا داما قانا ميله شينا إسا وكو العضي وإن شيء ما أختار إن إنك الكو العضي هرايا وشيء هذا نوع شيء من فهم تاني سدحي أماشي وكبومي هرايا الله ده لا بأس ولا تي لا بأس ده شيء لا بأس خطو لا بأس صاحب إيه نحن هذا لا مقالة سدحي لا كمان نخضة ورحمة الشيل لا كمان نخضة مسلسل كودا يا نحن هذا خوفك سدحي كان نخضة أنا حكوا هرايا بين معهم وأكن هذا تين وين عضي أياني توحين هذي ناقب بدن أو صاحبة إلى أها أوجد إسكال عياري أو سرتو دسلو أوغادي أنا يعني نينكي هو يودير عيار يا سي أخو خلا تقنو أسيد أنا لوقي أقول عيار يا كشو كان سنة عيار سي أخو خلا تقنو أنك إيجا قاتان يا إنسولين تهين تطحن تهين أي تاجنتا مرك نعرف مرك أوقات نعرف نينك هذا بهذا اللي بدراي أيانية نعرف نينك هذا اللي بدراي مرك أوقات نينك هذا اللي بدراي على فرج أهان يا مسوع عشنا يس ويسوع عشنا على فرج نينك هذا مسوع عشته ما في منه نعرف أقل اللي أنت سمعك نعرف تكلم الرجال كذا اللي قدومي إبعاء إسك أهان ما في منه مرك نعرف نعرف أقل اللي هو نينك هذا ويسوع عشته وحي أوقات نعرفه بدراي نينك كلا تقوى الجعلاء إن إشكو الدرايين يا نينك ويك سوع الشتاء ما يخلي لها أنت السمين كرتو يا أبا نينك هذا يا نينك هذا هسكو فسحي ناقا عن ميلك مجينا يا سلدي حي ورحمة الشيخ يا نعب يا خفو البهدوسان جعو قد جيو إذا بي يا لنا يا داتك سلدي حي يا ورحمة الشيخ كي ونعب كجعل الله بخف مركا إسخبتان وحواي يا دراما نار كتنقايا مسلسل تحانئه كتنقايا يا هاد مر والبسان جعلوا بدجمها ولا نفسن لها اياني توحي تري ضرا وحي ليه ورنها باش الى هاي قلبي غا خعين هاي نيدا اتشبتي محا اذن كجبيي محا اذن هايو يا الله بخفوض اسخبتو او يعني لو بخبط اسخبتي او خلاف سو دخغلي اهشيي محايدن هايو مخا قلبي خايدن كسيي محايدن كغلي صدخدا ايا كوتري وعل واي اوركا صدخدا ايا كوتري ساس واي مخي تر صدخدايدا وحول ما اينا هدا وا صدخداي باس كويد اي جوختان يا قفا انو دنتو نفت لغا جرا لغا هشيا صدخداي لبا اري حناق
يبتري أو أنا آخر كذا صدي هذا يقرأ الإنجليزي وحين ما هن وارم تناك دنتا أو جاب عيب ما هن ناس تان دنتا اللي أختها إذا كانوا حارتين إن دنتا هذا كهر المادين أو رأي كذا كده مسين أو بريمير على أكلتين أو سكسك أكلتين أو أيضا يعنق السكر بهدي المان أيضا يقول كذا السكر بهدي المان نفقة درأية حالة النفس السكر بدر سمان مرك ناعتم وإنك أخل بادي سي وهاي إذنك أخلي بنسي دك سدحيه أهو دك لبخك ولا على مركة إسخبتان دحتاغن والدلخ إه دك سيد سارن دلول كيسة تحسي عانا والبقية تحسي قوير والبقى أفك كفي إذن سو كوراي إذنتي أهو إذنك أهو يا كوانا قاتة مردن بي يا جعنا أنا إذنك بلن جع كلال جعنا أنا جع كلولا عموم دك سدحيه إه دك أفريه إه دك اسكو دراي دك مركا لو خب اسخبتا سدحيها كا مسلسل كان مركا كوب بلا منا يعني اشيغي او فهمين يعني مركا مسلسل كان ايانيت مركا كوب وينت بلا ويسي نين كان هاف بريق هلو صوقر بلا ويسي وحي ربت شيغيسي وحان هاي ناكتان يا نين كان ويك عيش هاي وكو العري يا ولا عدرتي سوا وحي وخلينيسو هذو صار لابتو ويلا هشينيسا ناك نينك جعل مركو كتا وحوالان ينقوني ناك نين جعل وهذا كو العري نينك مركو كسفرو وحوالان وكالو ينقوني العموم بالأخيرا ايا نيتي اي نينك يدو ويهشين رير سدحيه ريركم انتو كديغلي داتكي وخورا ينها في برق كم انتو والبها في برق يا مي اول بنك سو استغلا ده اي نو خور اي هاف برخ هاف برخ هاف برخ وجي اسك هلسن وجي نينكن واسك خميسن مي اول بهاف برخ هاف برخ او خريسن ايا نيت الواتنا جعي نكو دجسي يا ساس على ربا ساس على ربا احسن شيء وان وح في عن اي نو كسمين سوا عشر كخات مريانيت وحيت ري إلى الجمرة وحيسوا ده هذا أيانيت ومس الصدن دلا يا قلب جينا شو بيسي نك هاف بروح أقرا تري نك هلا عيا تري نك هلا يلا تري ناك دمير له متيد ناك ساس له متيد قبل ده هيسي جواب تيدا لسوسية أيانيت سوسية وحيت ري هو بهدلنت هاي يا هو بهدلنت هاي نوش آخر عصمت هاي قبل ده سو ده هيسي أيانيت جواب تيدا سوسية وحيت ري مس مسس صدن دلاقو يا أنا هاي ناك بهدلنا هاي إلهي سبحانه وتعالى صدن دلاقو وما بنين القرآن كيسكو مشي لني ترى بل إني كأخلي بدن تهاي دت كان أنا يعني تأيانيت أخلي ميرن إني تهاي ساسكو جو محيط هذا صدن دلاقي هذا إلهي من بنين سدح دلاقو أي محل ناس إلهي بني حال دلاخة بحد الله يوفر لبض دلاخة أيتا لبضين دلاخة إلا يوم القيامة هذا يا سس أقول إن أنا منك لبض دلاخة ما بحس أنا لبض دلاخة ما بحس هدو بخ حتى بحيت لي أيانيت بحيت أنتها هدو ضيح بحو عرف قال الله هاك خبسنا هدو نورك قالنا دقيها هاك خبسنا أيتا أنتها مفهمتين مرك ضد إسخبو مرك خلاف سو كل قالوا أما مرك إذدلالان أما مرك وحكا نحن وحافي عن أرنتك حالي كأوضيي يا حالكين هذا حالكين كرين وكأوضيين كرين كآموس هذي فيوس رأيس آت هاي فيوس كاد سنة دام سنة أوراسو يا رأكشن كبيحي ما أنت وحاسي شيئين وحاسي شيئين نح هراء أورا مؤوية ننكا إسك صفر ننكا وقاتك هسو عشيني ماشي أكو أرتين إنا إذن ده هذا يعني خوف إنو إذن ده هاف برق وخور خوف كاس ماشي أكو أرتين أو ماشي أكو أرتين أو خورت ده هاف برق ساسا تعاين وخور أعاين وبوسيسين ما أنت نفضي حدا عيبتان يا إنا سو استاذ أدوب وبحن مركز دفكة سدحية أهو سدحية إنما إسك دافة سدحية إنما غير مجار سدحية يا نحوك هنا ولي يستون عمري يسوري على ودي جل سدحية يا غير دمية نحوك هنا سدحية فضيحة سدحية فضيحة قدام بين عيب بين ما أهان هذا واخر سدحية عيب فضيحة قدام بين يا مال علا يسو استعيا قلبي يا بشنا ده تيم سدحية نلو حيتالين قلبي قانا تشبي قلبي قانا بشنا ده هاي نيدا بشنا ده هاي ايتالين يا يعني تلو حيتالين تسدون نيدا بشنا ده هاي يا قلبي قصدو باش إذن دهاي سيدي أو بهدي لانها بريم وحارتين أنا غو أورلة أو الظروف فيسن إنا أي أرتين أي نهدين يا الظروف
ناقتي ويدروف سنتهاي ناقتي علاش اللوب بحي وعلاقتنا هنا يدهب المهربتي نكي واسو عشتي صدوه ذي واجع لهاي ما وادا فما له نكي واسو عشتي واجع لهاي صدوه ذي ذن وهوية ذي دوركلا واجع لهاي ما وادا فما لهن خير صدحيه عشر كخاتر